Studio 5 An Islamic Record Label Sallallahu ala Muhammad Sallallahu alayhi wa sallam Sallallahu ala Muhammad Sallallahu alayhi wa sallam Sallallahu ala Muhammad Sallallahu alayhi wa sallam شفاعت کام آتی ہے حبیب کبریا کی شفاعت کام آتی ہے غم و عالم دنیا کے تلے دب جاتے ہیں جب غم هو الحبیب الذی ترجا شفاعته هو الحبیب الذی ترجا شفاعته لكل هول من الأهوال مقتحمي لكل هول من الأهوال مقتحمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل شوق چنگیری ہے لو وچ شوق چنگیری ہے اج نینا لایا کیوں جھڑیاں کیا تڑپا رہی ہے تجھ کو یاد آقا شاہ زی سلم یہ عشق خونی بہتے ہیں تیری آنکھوں سے کیوں چم چم آمین تازہ سجت دمعا جارا من مقلة ذي دم ما سجت دمعا جارا من مقلة ذي دم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم بغیر سر پور کر مولا اے واسی الکرم مولا مٹا دے سب گزشتہ جرم محمد سید الکونین و ثقلین محمد سید الکونین و ثقلین والفریقین من عرب ومن عجمي والفريقين من عرب ومن عجمي مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على مرتبہ تجھ کو دیا نہ کسی کو ملے نہ کسی کو ملا کہ کلام مجید نے کھائی شہا تیرے شہر و کلام و بقا کی قسم ولادت ان کی مکہ میں مزار ان کا مدینہ میں معطر ان کا مولد ہے معطر ان کا مختتم ابنا مولد
تا دائم من هو مختتا يا طيبة مبتا دائم من هو مختتا مولاي صلي وسلم دائما أبدا على أبيك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على أبيك خير الخلق كلهم تير بن بنانو كسكي يا سبك صغي آقا عدس کی بارش مجھ پر میرے آقا جب بہم یا اکرام الخلق مالی من آلو زوبی ہی یا اکرام الخلق مالی من آلو زوبی ہی سیوا کا عند حلول الحادث العمامی سیوا کا عند حلول الحادث وسلم دائما أبدا على أبيك خير الخلق كلهم مولاي صلي وسلم.